اسکی خوش بم جبر وزیر و گروانه خیر هاتن جشنا همی سرتلین تا دوباره برفها وینا برین لیبا ازمان بلند ماشت کرتا مینا دین هلما جاني تاج هلما زي زفونا دلبرين خونا منبر آورن چاوه تیاره آواجین چوب پای زیمه هر کووانو ایشو کین برچو رسکن فند امید هر دباره حسرابین بر دیوار خمگینیه هر دنال دارشین باری آگر دگیان مینا حسرن دل بخوین حیف و هلدا سرچیای سنگاتا یارا شیرین سرکزین تاكل الكن خمر بين جلمسين نالنا كتنا شفا دربونا تاسربونا من دست نشانا كاميراني خوش جاني جينا من رونا ويجا هرشياني آوهي شاهي من تو هبوني زانبوني تو أذيني جشنا من لدل داتو ماي منا هستو دامر دقوده من تو فرهنگا جينا بجارو ببوك دباشار من بلي هركو لكسور تو بخچه بجنا تدقري ومن دليبن تدا او خنابا ربن هرد چين نويس جبو پاشا روزا همی بلبلا کوورن وارمن جبو بار بکه او نیارن قریش دروش آوا من جبو هر بجی کنو شاهی و دیلان و بجی کردستان ازه مینا تنبور بدم آوازافا ده هر چاخ و شار ازه شی وکن کن نزیز و نیاز دلیبن توها نما برددم اویانا بدو دبن کابلا دناف دیم تیاره رامان دبن کور شیانا مرو دبینم ولادک بنرخو ببیر هر دنوشی نبین هوا بيفو ويجا دشوبين ثورا قبير توثيان وزوتو دقلهب نبيسن أميني دقل مرقباخ جبو هدميني سرودو هنر جبو أفرنر داستان أبدال جيشن 1000 سالن بندستيه پیدابو دستانا آداد جفی خانن دیمن بیزرا هر دبا آگرک لسرین سار جربه هر وستن شرمین تو بوی سیدارا بوهار بدربکه تقل گرشیار کوراک سرهدان و بخینه دست هلاتا قرآن مگر دیشان نیارن هلوشان وقيان ولات پروران وگران حتى قاسم لو پیران قاضی و بارزان بنیاد کرن بنگه نشتیمان هر دو بوی آدا نشانا هستا شیار دناورو که تدا گرین تتساران جبین کا ببن مزگین دنگ آزادی فازان دقادم کولالان چه کرن را پرین جبیر نکرن حلبچا دل بخوین آن زندان آمده ایکو تیدا کاوای سردمی زندان کرد بستان گوده خواه دا گردا کر
پێشگوتنێ وانەیان وانەیە دیرۆکامیتان ئادا دروست ئاوا وڵاتێ من هەر ببە ڤولکان قەت مەبە میوان هەر ببە ژیان دادەردا دبیرتینم شەهیدن کورد و کوردستان دنێڤیسم لە هیە هێرس سرودا پەیف و هەلبەستان دنرخینم هێڤیە گەل دسینگێ ئاگرێ تووپان ji qamişlu silavên dil dişînim warê mêrxasan hewên rakirne şûreşa di kûlanan bi darbestan ji bîr nakin tu car her dem zemînê bav û bapîran di darê kaç û zeytûnê di nirxê perwerên cîhan buhara me buruşbûnek ji azadiya min destan tu sersala hebûna me ji gel ra her bûyî efsan